پنچمی، ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله۔ پنچمی ہما مردم انت کہ آرا یک شر ذاتیں، شر نسلیں، شر رنگیں، خوشحالیں زالبولی، جنیں آدمی پہ زنا و گناہ توار بر بجنت و اے بگوشی نہ، من اے کارا نہ کناں، چہ اللہ ترساں۔ پرے خاطر نہ کہ کیمرہ ای جتا من گندگ باں۔ پرے خاطر نہ کہ ممکن ہے تو منا بلیک میل کنے۔ بوتگ انچو۔ سرپد بوگ لوٹی۔ چونا من تئی نزیک ء پہ اے بدی نیت ء پمشا نیایاں کہ من چہ اللہ ترسی، من اللہ منا منع کرت، ولا تقربوا الزنا۔ اللہ منا ہمیں حکم داں کہ زنا ء نزیک ء مرو، انجام دیگ دور۔ حبیل ء مروئے، کرا مگوزے۔ شریعت ء مرد و جنین ء درمیان انکہ فاصلہ پرچہ اشت؟ ہمیں خاطر تاکہ اے مصیبت ء تہا گرفتار مہ بنت کہ اے مصیبت دنیا و آخرت۔ قرآن پاک ء تہا باقاعدہ ہم ہستیں۔ کسی کہ قرآنی آیت مفہوم عرض کنگا، کسی کہ آئی خیال ہمیشہ، گوش بدارے، آئی خیال ہمیشہ کہ مسلمان چاگرد تہا بے حیائی و بے پردگی تالان بہ بی۔ اے محنت کسی کہ کن، اللہ رب العزت آیانا دنیا و آخرت لعنت کرتا۔ اللہ لعنتانی سرا انت، دنیا یا ہم اور آخرت ہم۔ گڑا اے کسی کہ آرا یک شریں، شررنگیں، دلچسپیں و ڈولداریں زالے پہ گناہ توار کنت و اے نہ منی، گوشی کہ انی اخاف اللہ۔ اشی ہم وتی نام نبیسا انت۔ اے نام ہم درج بوت ہما جماعت و گروہانی تہا کہ اللہ رب العزت آیانا وتی عرش ساہگ چیرا ساہگ۔ سبحان اللہ۔ اے بوتن پنچ۔ ششمی، ورجل تصدق بصدقة فأخفاها۔ ششمی جماعت، اے حدیث روایت، اے بنگپ کہ باب الصدقة بالیمین، ہمشی نسبت و تعلق انت گوں ہمے مبارکیں دانک۔